Hello hello les amis, coucou, j'espère que vous allez bien. Alors je suis dans mon ancien appart. Yoma c'est le dernier jour à Naya. Yoma on reçoit les déménageurs. D'ailleurs ils vont venir dans 1 heure تقريبا. Et pour ça fait un réseau coché de la partie comme super excitée, super contente et en même temps super fatiguée, c'est normal. تمارة روينة ما كيعاوني حد. On fait tout nous-mêmes. البارح الحمد لله كانوا 2 potes à nous عماد et un autre pote اللي عاونونا, mais sinon tout ce qui est شقا داكشي c'est moi qui fais tout. Bah forcément c'est les tâches un peu d'y aller et c'est un peu fatigant, mais là on est content, donc j'ai hâte de tout vous montrer. Donc il m'a expliqué comme le programme, Inch'Allah, ce sera pièce par pièce, et du coup bah voilà. هاتي اللي كاين صبروا علينا. On va commencer à vous sortir les vlogs dans pas longtemps. بغينا غير احنا مازالين فريمون واحلين في الرحيل et tout, mais Inch'Allah dès qu'on se pose un peu نقدروا نهزوا بيسي نديروا مونتاج نخرج لكم البروميير فلوغ. عرفتو كنت دابا في انستغرام طلعت لي واحد لا فيديو في واحد لا باج دو نيوز معروفه ديال واحد لي زيتيديون ديال اون ايكول بوبليك خارجين من المدرسه ما عرفت منين وهازين واحد الشناوه. عرفتو قلبي ضرني, عرفتو دخلت واحد الخلعه. عرفتو كنقول دابا الله يستر الله يستر الله يستر. عرفتو j'en ai même pas les mots, j'en ai vraiment ما عرفتش نقول لكم. سي فريمون دوماج ان واحد البلاد تالمو غزاله تالمو فنه وعندها واحد الناس فنين اللي كاينين ديجا بحال هكا اللي كيخسروها. عرفتو دابا راه هادشي راه سامي تروماتيز. ستادير كنقول نقدر شي نهار نكون كنتسارى في الزنقه يطيح عليا واحد من هذوك دوك التلاميذ كما كيقولوا لهم وشرط ليا وجهي وشرطني كامل بداك الجنوي ونمشي بحال حتى حاجه ما وقع. عرفتو راني جو سوي شوكات, راه قلبي ضربني وحق لا جو سوي تروماتيزي. Je trouve ça vraiment horrible de trouver ce genre de trucs sur les réseaux sociaux. C'est malheureusement الحقيقة المرة اللي واقعة. هادشي راه يونا partout في كاع المدن. mais quand on le voit هكا عرفتو راه ça choque وحق الله. متبقاوش تقولوا انه هاي لا كيليميني ولا ما نعرف نو, mais c'est juste choquant. et ما كتبش عليكم انا je suis une marocaine résidente à l'étranger et j'ai pas choisi de résider à l'étranger غير هكاك. j'ai choisi انني نتغرب, انني نبعد على عائلتي على والديا surtout على هذا pour des opportunités, pour de la sécurité. et j'aimerais revenir dans mon pays, j'aimerais créer de la valeur pour mon pays, j'aimerais créer de l'emploi, j'aimerais créer la société اللي تما, j'aimerais rentrer dans mon pays. ولكن il y a des trucs بحال هكا اللي كيخليونا حنا لي ماروكان ريزيدون l'étranger يخليونا نتغربوا. et je pense vraiment que السبب الرئيسي اللي كيخلينا انا ما نفكرش نرجع للمغرب ولا سيكوريتي. دابا بون جو مي دي كو جو بونس كو vous le savez, الا جاتني une opportunité صحيحه غندخل et mon mari il est d'accord, mais ديما لا شوز اللي كترجع شاك فوا اللي عليها ما باغاش ندخل سي لا سيكوريتي. باسكو ما كنبوش على راسنا. انا ان طونك فام تما ولا في المغرب ما عنديش نفس الحقوق اللي عندي, ما عنديش لا ميم سيكوريتي. ما نقدرش شي تحت لا نخرج ندير لي زيكوتور ونخرج. نو je peux pas sortir في الزنقه نهز التليفون ونفلوغي ونهز الكاميرا ونفلوغي. نو الكاميرا غطير في 5 دقائق كي سويف. je peux pas sortir لابسه ان شورت ولا لابسه ديباردور ولا لابسه جوج شنو بغيت وفيت. ودي فوا كنخرج لابسه جلابه مستوره وكيدسروا عليا وكيتبعوني بالطوموبيل يتبعوني بالماطر. je peux pas aller à la salle de sport بلا ما يدسروا عليا الدراري وبلا ما يبقاو يشوفوا فيا في mon corps et tout بلا ما voilà, vous avez bien compris. je trouve ça vraiment dommage. Vraiment ça me rend triste, ça me rend vraiment triste. وحق الله حتى في لا فيديو je voulais vraiment pas la vouloir partager, ولكن قلت ما يفهمونيش علاش كنهضر. قلبي ضرني وحق الله. تخلات فريمون خلعتها بصح. واش نقول لكم, الله يهدي ما خلق. et j'espère vraiment que ça va changer un jour في بلادنا تولي juste نقدروا حنا. انا je parle d'abord pour les femmes et en tant que femme, je parle pas pour الدراري. je sais pas comment ça se passe pour eux, mais en tant que femme je me sens pas en sécurité. En tant que femme je me sens pas valorisée كما خاصني. En tant que femme je ne me sens pas respectée. et c'est dommage et j'espère que ça va changer. وانا المهم ديما كنقولها لكم, انا en tant que marocaine résidente à l'étranger اللي تسالوني انه je vais travailler dur comme une folle. c'est-à-dire غنحاول نطلع بالقيمه وبالصوره المراه المغربيه كوت واخا نعرف نحط عروقي, mais je vais le faire. غادي ندير البصمه ديالي في الخارج à l'extérieur du Maroc
femme entrepreneur marocaine maghrébine. J'ai vraiment envie de نطلع الصورة د المرأة المغربية نطلع الصورة la femme maghrébine en général. Inch'Allah, c'est ce que je vais faire. Et Anna, j'ai pas envie d'être influenceuse, ça fait non. J'ai envie d'être une femme influente, une femme, une businesswoman, une femme qui atteint ses objectifs, une femme qui كتبصم راسها اللي tout simplement كتفرض راسها في المجتمع. Mais voilà les amis, bon, Anna, je voulais vraiment vous partager mon ressenti par rapport à la vidéo parce que je pense vraiment que le Maghreb ديالنا c'est un très beau pays. وناس والله تاوارين غزالين, mais bien sûr عاوتاني chaque pays كاين المزيان والخايب. Néanmoins, بغينا نبدلو les choses راه غنبدلوهم. Il suffit de mettre main dans la main. Si on veut que les choses changent, il faut commencer par soi-même. Parce que des fois, on a l'impression de faire les choses bien alors que ce n'est vraiment pas le cas. بحال دابا نعطيكم l'exemple. Les groupes Facebook des البنات, les groupes Facebook des filles et tout. La plupart, c'est des groupes Facebook les publications كاملين تقريبا 90% ديال les publications c'est de la haine gratuite. C'est هادي تعيره اسمها هادي محملات فلانه, هادي خرقات لا فوتو د فلانه باش تبينها خايبه, هادي سي تقريبا كو سا. كنشوف باللي l'ennemi numéro 1 de la femme c'est la femme, لحقاش au lieu d'encourager et de spread love and positivity يبقى نهار كامل هالمعيور وشي حاضي شي وشي كيهبط في شي وشي كيعيب في شي وشو هادي كي جات دايره وشو هذا كي لابسه ويلي دارت فوت دكتور غاف تشوها كو سا. يشوف سا فريمون دوماج. داك النهار كنت كنهضر مع واحد صاحبتي انا اون ديرنيير اني ميديسين صافي راسها داير اي فريمون نعاود لكم ليستوار جو بونس كو ما عندهاش المشكل. كنت كنهضر انا وياها, هي لي تري بريزونت سور لي ريزو سوسيو سور لي جروب فيسبوك. تشوف توقع شي حاجه كتقول لي نهيله شوفي هذا نقول لها ودي الله يليك ما خصيت ليا داكشي. مي بون كنا كنهضروا قالت لي انا جي انفي كو لي شو شانج, جي انفي كنشوف بلي العيالات ما كيتساندوش مع بعضياتهم, ديما غير لا نيجاتيفيتي, ديما غير الكريتيك. وانا نصيفط ليها واحد البوبليكاسيون ديالها, هي elle avait critiqué وحده وكانت elle avait partagé un truc et tout, بدات كتكريتيكي فيها باطل. وانا نقول لها عقلتي على راسك quand tu as fait cette publication, il a eu honte d'elle. Et du coup on a eu une longue discussion انا وياه, بقينا كنهضروا انا فريمون شوف انا صحاباتي ما كنعطلهمش, كنقول لهم داكشي اللي كاين, بغاو يتقلقوا بغاو ما يتقلقوش مرحبا. مي بون انا فاش كتكون شي حاجه ماشي هي هذيك في مي كوبين جو لور دي. d'ailleurs ça me crée beaucoup de problèmes, داكشي اللي j'ai pas beaucoup d'amis. مي بون قلت لها عقلتي على راسك كنت شوفي صح دابا نتيا كتقولي العيالات كيتابوا هذا الخوال الخاوي ايتو فاوتي يطلعوا مع من بعضياتهم كيهبطوا ريوسهم, alors que toi t'as fait pareil il y a quelques mois de cela. جي تقولي او ماي جاد نو هلا سي فري جو m'en suis même pas rendu compte, c'est vrai. قلت لها دابا ديك السيده اللي كتبتي لها راه غتكون سيغمون شاف داك لو بوست وسيغمون غيكون بقى فيها الحال, et نتيا t'es pas dans sa vie donc tu sais pas exactement qu'est-ce qui se passe dans sa vie, tu peux pas la juger comme ça. هي تقولي وي نو هلا c'est vrai tu as raison. donc راه des fois on fait des choses. دابا انا ديما فاش كنشوف شي واحد دار شي حاجه خايبه كنحاول نلقى ليه اون غيزون, باسكو جو انا صراحه كنقول بلي كلشي فينا فيه المزيان والخايب, مي جو بونس كو الانسان فيه كثرة المزيان كم الخايب. اي جو بونس كو كاملين اون في دي تروك لي مالوغوزمون peut-être que كيبانوا لنا عاديين انودين في داك المومنت, ولكن راه ils ne le sont pas. بحال دابا دي فوا في لي جروب فيسبوك كيبداو يتكريتيكاو بعضياتهم ولا كياخذوا انفلونس. فدابا انايا لا سمين ديرنيير ولا هادي 2 سمان درت واحد الكسكسو درتو غير بخيزو غرا, انا سما اكلاتي مت بضحك فاش دوك لي بوبليكاسيون, ولكن راه دي جون مشاو فيهم تري سيريوزمون بداو كيبارطاجيو داك الكسكسو, جو تشوفوا كسكسو ويلي شات الشوها شوهات بالكسكسو المغربي, ويلي هذا كسكسو جوج خضاري نانا عرفتو داك الكسكسو ديالي دا البوز في كو فيسبوك, الوغ كو جوست ما كناكلوش الخضره. ما غاديش ندير انا كسكسو اللي فيه عرامه الخضره الوغ ما غناكلوش في الاخر غير غادي نلوحوه, صافي الضياع حرام الضياع. دونك صافي المهم انا مت بالضحك سما في لا بوب. بريف دابا ما غاديش ندخلوا في داك لو سوجي, مي كنقول دابا الناس هير كون داروا ديك لينيرجي كامله واللي باش يديروها في كسكسو داروها بحاجه زوينه. كون راه دابا ما عرفت فين وصلنا, وحق لا كون كاع داكشي داك النيجاتيفيتي اللي كاينه في لي فيسبوك حولناها لو بوزيتيف, حولناها لي تروك اللي غيفيدو المجتمع, راه من الله المغرب فين وصل. مي فريمون اي انا جو بونس فريمون كي فو جوست كومونسي ا فير ان طرافاي سور نو ميم. دابا بدينا بداك هذوك دوك لي زيتوديون دوك لي زيليف المغرب ووصلنا لهاد لو سوجي هذا. مي راه تو ليي باسكو سي اون فو شونجي لي شوز في بلادنا, سي اون فو شونجي لي شوز دون نوت سوسيتي, il faut commencer par nous-mêmes, il faut se remettre en question.
Il faut arrêter de faire les petits trucs malsains et arrêter de projeter sa négativité à la nas surtout. Parce que la plupart des dakshi, par exemple, la négativité sur les réseaux sociaux, elle se sent pas bien son corps ou elle projette sa négativité sur toi et elle essaie de te descendre. C'est comme ça. C'est scientifique. Les psy on ne critique quelqu'un on ressent une petite infériorité par rapport à lui. Donc voilà, sur ce, je vais clôturer cette petite discussion. Je sais qu'il y a beaucoup de l'histoire haka. Je vais aller continuer avec Skandir. J'ai une grosse journée d'entretien. C'est le grand jour, Inch'Allah. Je vais passer les entretiens pour nos cosmétiques. Et après, on a obtenu comme je pour les déménagements. Après les quelques jours. I'm so excited! Inch'Allah, ce sera la semaine prochaine. I'm so happy. Du coup, voilà, je vous souhaite de passer une excellente soirée, les amis. Je vous fais des énormes bisous. Tomorrow. Bye.